اوهان کي اپڊيٽ ڪيون پيا جھرڪ مان لکادينو جھرڪائي جي رپورٽ مطابق ته پاڪستان پيپلز پارٽي عورت ونگ تعلقي ٺٽي جي صدر توڻي پي پي جي سچار اصول پسند ۽ بهادر اڳواڻ امينه احسان ڀٽي عورتن جي هڪ وفد جنهن ۾ پي پي گهوڙاٻاري جي ليڊي ونگ اڳواڻ گلبانو ۽ پي پي عورت ونگ ٺٽي سٽي جي جاکوڙي اڳواڻ قزبانو ملاح حوا ڪرمون سان گڏ پي پي جي نظرياتي ۽ اصول پسند اڳواڻ جناب ڊاڪٽر محمد اسماعيل پليجو جي سهري توڻي سندس ارڏي سجاڳ ۽ باهمت وني اڳواڻ پي پي عورت ونگ ضلع ٺٽو ڀيڻ رابعه پليجو جي وفات تي سندس رهائشگاهه تي پهچي ساڻس تعزيت جو اظهار ڪندي فاتحه پڻ ڪئي. ان موقعي تي ڊاڪٽر اسماعيل پليجو، امينه احسان ڀٽي، رابعه پليجو، گل بانو، حوا ڪرمون ۽ ٻين ۽ قزبانو ملاح پنهنجي گڏيل بيان ۾ اهو پڻ چيو آهي ته دنيا جي ڪا به طاقت ايشيا جي سڀ کان وڏي جمهوري پارٽي پاڪستان پيپلز پارٽي کي دنيا جي ڪا به طاقت ختم نٿي ڪري سگهي. پي پي اڄ به پاڪستان جي چئني صوبن جي نه رڳو مضبوط زنجير پر تاحيات نظرياتي عوامي سنگ پڻ آهي.